بالتأكيد كارتيرون النهارده هو أسعد واحد، أخذ أكيد اللي هو عايزه من المباراة، وثلاث نقاط كانوا التارجت بتاعه، كانوا هم همه الأكبر بغض النظر عن أي شيء. نسمع وجهة نظر مع زميلنا حسن غنيمة بعد اللقاء ونشوف قال إيه. من استاد الاسماعيليه، تحياتي ليك كابتن سيف زاهر وضيوفك الكرام، تحياتي لكل مشاهدي اون تايم سبورتس في كل مكان. اذا نادي الزمالك يحسم قمه اولاد العم بين نادي الزمالك والنادي الاسماعيلي هنا من ملعب الاسماعيليه، وعقب المباراه الصعبه جدا يسعدني ان يكون معانا كوتش باتريس كارتيرون المدير الفني الفرنسي لنادي الزمالك. بالتاكيد تساؤلات كثيره جدا. في البدايه عايزين نرحب بمستر باتريس كارتيرون اون تايم سبورتس، بنساله على رايه في المباراه العصيبه النهارده، وخاصه ان الفوز النهارده بيقربوا بشكل كبير جدا من بطوله الدوري. Ouais, c'est seulement un pas de plus, j'ai envie de dire. Il y aura encore 4 matchs et où il y aura la même volonté de notre part, en tout cas, de ne plus dépendre, comme ça a été le cas pendant de nombreux mois, de notre concurrent direct. Aujourd'hui, on sait que ça dépend uniquement de nous. Donc je suis totalement centré sur notre équipe. En première mi-temps, on n'a pas été mal du tout. Seulement, on a eu 3 grosses occasions qu'on n'a pas marquées. Et là, j'ai senti qu'on commençait à se crisper. Donc c'est bien qu'en deuxième mi-temps, on ait retrouvé un état d'esprit, de la qualité pour gagner ce match. طبعا ده النهارده خطوه، بس هي خطوه واحده، لسه فاضل 4 خطوات تانيين. الاربع ماتشات الجايه هناخدهم بنفس الجديه ونفس الحماس. احنا بقالنا شهور معتمدين بس على نفسنا ومركزين مع نفسنا، مش بنبص لنتائج الخصم. فنفس الكلام لو ان شاء الله خدنا الاربع ماتشات دول ناخد الدوري باذن الله. الشوط الاول كنا متوترين، ضيعنا 3 فرص وكنا متوترين، وبدانا نخرج عن الماتش شويه بين الشوطين. هو طلب من اللعيبه ان هي تهدى وتركز في الماتش، ونبسط جدا من ادائهم ومن روحهم الشوط الثاني. اكيد عاوز اسال مستر باتريس، زي ما هو قال انه في الشوط الاول كان في بعض التسرع خاصه في الخط الهجومي وفي انهاء هجمات نادي الزمالك، قال لهم ايه بين الشوطين عشان اللعيبه ترجع تاني بتلعب بثقه وتقدر ان هي تخلص في اللمسات الاخيره وتطلع بالثلاث نقاط الهامه جدا؟ Je leur ai simplement demandé de retrouver du plaisir et un état d'esprit dans notre deuxième mi-temps, de jouer simple, de faire des choses simples. Je trouvais que plus la mi-temps, plus le match avançait, plus on perdait nos moyens, plus on commençait à s'énerver. Et je suis content en tout cas qu'ils aient suivi les conseils, qu'ils aient retrouvé leur calme et qu'on ait retrouvé une qualité de jeu et un état d'esprit en deuxième mi-temps. Pour moi, c'était la clé. La clé du match était de garder nos nerfs, de ne pas nous énerver, et c'est ce qu'on a très bien fait. هو مفتاح مكسب الماتش كان في الشوط الثاني. هو قال لهم يا جماعه اهم حاجه نهدى ونركز، ما نخرجش بره المباراه. احنا كنا بدانا نتوتر ونفقد كور كتيره ونعمل باصات غلط كتيره وكله يتعصب ونرفزه، وده ما كانش هيوصلنا لحاجه. بنشتاق لهم نهدى ونركز ونستمتع بالكره بتاعتنا ونلعب السهل ونلعب الكره بتاعتنا. هو مبسوط جدا ان الفرقه، يعني معظم اللعيبه او كل اللعيبه تقريبا تبعت التعليمات وكله فعلا نفذ الكلام ده. مبسوط جدا من روح الفرقه الشوط الثاني. اكيد الفتره دي مستر باتريس بيواجه مشكله كبيره جدا، وهو انه مش عارف يعمل تدريبات بدنيه او فنيه بسبب ضغط المباريات. كل التدريبات عباره عن ريكفري واستشفاء. هل دي بيواجه صعوبه في الامر ده؟ de récupération et recovery tout ça. Il n'y a pas le moment pour faire des matchs, des entraînements de technique, autrement tactique ou physique ou quoi que ce soit. C'est vrai qu'au niveau du repos, il n'y aura pas de repos, hein, puisque dès demain soir, nous repartirons à l'hôtel pour préparer au mieux les matchs à venir. Donc il faut savoir ce qu'on veut. Aujourd'hui, on a fait du bon travail. Il faut continuer à rester humble, mais ambitieux en même temps, et à se dire que tout ne tient qu'à nous, tout ne dépend que de nous. Donc par rapport à ça, c'est nous les challengers, donc on se doit de faire plus d'efforts et de travailler très dur. طيب هي الفترة دي كده ماتشات والوقت مضغوط، احنا متعودين على كده. الاستشفاء لازم يتعمل كويس بين الماتش والتاني، واحنا من اول بكره بالليل هنتمرن في النادي، وبكره بالليل هنروح نعسكر على طول في الفندق. الفترة الجاية ما فيهاش راحة خالص، لازم نبقى يعني نفضل طبعا عندنا طموح ان احنا نكسب، لازم نفضل متواضعين ونعمل شغلنا كويس ونكمل الاربع ماتشات دول بكل حماس وكل جديه. اكيد مستر باتريس بيعمل محاضرات فنيه او محاضرات نفسيه بينه وبين لاعبي نادي الزمالك، وبيقارن لهم ما بين الوضع في البطوله الافريقيه ان هم كانوا بيلعبوا على اقدام الاخرين. الدوري كانوا لحد المباراه اللي فاتت كانوا بيلعبوا على اقدام المنافس النادي الاهلي، النهارده الدوري اصبح في اقدام لاعبي نادي الزمالك. بالتاكيد بيوضح لهم ده في المحاضرات الفنيه. Ah ben c'est l'objectif et c'est le discours depuis mon arrivée. Je veux dire, quand vous avez en face de vous le double champion d'Afrique qui est au sommet, j'ai envie de dire, depuis 2 ans maintenant, et qui est une équipe remarquable, pour arriver à les concurrencer, il faut faire beaucoup d'efforts. Comme je l'ai dit, être humble
Et bien sûr que je passe beaucoup de temps à échanger avec les joueurs. J'ai un groupe qui est réceptif, j'ai des joueurs qui ont de la personnalité. Je suis très fier d'être l'entraîneur de cette équipe et bien sûr on va tout donner ensemble pour bien finir cette saison. طبعا هو بيقول لهم من ساعه ما هو جه ان كل حاجه هتبقى في ايدينا احنا، طول ما انت بتكسب ماتشاتك طول ما انت ممكن تاخد بطولات، ما تستناش دايما نتيجه المنافس. الفتره اللي جايه دي لازم نفضل متواضعين نفضل مركزين. هو مبسوط جدا من مجموعه اللعيبه اللي معاه، وهو فخور جدا ان هو مدرب مجموعه اللعيبه اللي معاه. اللعيبه كلها عندها شخصيه، ولعيبه مواقف صعبه، ولعيبه كمان بتسمع الكلام وبتتبع التعليمات. فهو مبسوط جدا من شغله مع الفرقه، ومبسوط جدا من اداء اللعيبه، ويتمنى الافضل طبعا ان شاء الله للفرقه. اكيد مستر باتريس عينه على الدوري الموسم ده من اجل اسعاد جماهير نادي الزمالك، بالتاكيد ده بينقله كمان للعيبته داخل الملعب. واضح ان مستر باتريس في الفتره الجايه هيعمل روتيشن ما بين اللعيبه عشان يقضي على ضغط المباريات. Déjà naturellement avec les suspensions il y a de toute façon déjà des rotations. Ben Sharki a pu se reposer pour ce match-là. Le match prochain, Wench et Abdel Chafi pourront se reposer. Après je ne sais pas encore, très honnêtement ça va dépendre de la récupération, de comment vont les joueurs demain. Je déciderai, je sais qu'en tout cas tous mes joueurs sont prêts, donc ça me permet d'avoir du temps pour réfléchir. هو عارف ان لعيبته كلها جاهزه بدنيا، يعني الوقف او الانذارات اللي بتحصل بتخلي فرصه يحصل روتيشن، زي بن شرقي مثلا موقوف الماتش ده، الماتش الجاي موقوف عبد الشافي والونش، وعلى حسب بين الماتش والتاني على حسب مين عمل استشفاء احسن، جسمه استوعب الاستشفاء احسن، هو اللي هيبقى جاهز يلعب الماتش اكتر. اخيرا مستر باتريس، يعني في الفتره اللي جايه انت طبعا بتتعرض لموقف لا تحسد عليه، ان انت في ظل تركيزك على حصد لقب الدوري الممتاز مع نادي الزمالك، الا انك مطلوب منك تعلن القائمه الافريقيه بمفاجاتها، وكمان تحسم الصفقات الجديده للموسم الجديد. تتعامل مع ده ازاي؟ Ouais, c'est surtout délicat dans la mesure où on va mettre sur cette liste des joueurs qui vont peut-être partir, et puis on ne peut pas mettre sur cette liste des joueurs qui vont peut-être arriver, puisqu'une fois de plus le championnat est en décalage avec tous les autres championnats. Donc bon, par rapport à ça, qu'est-ce que vous voulez que je vous dise? On va faire en sorte de mettre la meilleure liste possible, et puis on verra. طبعا يعني مره ثانيه الدوري برضه طبعا متاخر عن العالم كله زي كل سنه، فطبعا مخلينا مزنوقين في موضوع الليسته الافريقيه والانتقالات. طبعا انت الليسته ممكن تحط فيها لعيبه مش هتبقى تمشي، مش هتبقى موجوده، ممكن تحط فيها لعيبه ويعني وتمشي، ولا تحط فيها لعيبه وما تجيلكش اصلا. فيعني الموضوع صعب، بس يعني نحاول نتصرف بالموجود قدامنا يعني ان شاء الله. اشكره بالتوفيق في اللي جاي ان شاء الله.